3 position de 2 droites dans le plan. وضعية مستقيمين في المستوى. ما معنى لو بلان؟ هو مثلا هاد الورقة فيها كنعتبروها ان بلان، ولا السبورة اللي تنكتبو عليها، ولا الدفتر اللي تنكتبو عليه، فهو بلان وهو المستوى. définition 2 D et delta de droite se coupent en un point M. On dit que les droites D et delta sont séquentes en M. إذن فهاد المستقيمين D ودلتا يتقاطعان في النقطة M، ونقول أن هاد المستقيمين متقاطعين في النقطة M. Définition 3 D et delta de droite ne sont pas séquentes. On dit que D et delta sont strictement parallèles. On note D parallèle à delta. نعم، فإذا كان عندنا المستقيم D ودلتا مستقيمين غير متقاطعين قطعا، ما عمرهم غادي يتقاطعوا، دائما يبقاو مباعدين بنفس المسافة، فهاد المستقيمين متوازيين droite parallèle، ونكتب D parallèle à delta. Définition 4 les points A, B et C appartiennent à la droite D. عندنا A, B, C appartiennent à la droite D كينتميو لهذا المستقيم D. On dit que les droites A, B et BC sont deux droites confondues. كنقولوا بأن A, B هذا المستقيم A, B والمستقيم BC جوج ديال المستقيمات أو مستقيمين منطبقين أو متطابقين، واحد كينطبق على الآخر بحيث واحد فوق الواحد كيف ما كنشوفوا. نعتبروا A B مستقيم ونعتبروا B C مستقيم، إذا فهما مطابقين. une droite est parallèle à elle-même، متوازيين مع بعضهم. deux droites confondues sont aussi dites parallèles. إذا فبالنسبة لمستقيمين منطبقين كيتعتبروا كذلك متوازيين في حالة خاصة للتوازي. إذا فعندنا كيف ما كنلاحظوا عندنا هاد المستقيم دي، عندنا A و B و C كينتميو لهذا المستقيم، فهاد A B فهو مستقيم، وكذلك B C مستقيم، كيف ما كنلاحظوا انهم مطابقين. إذا فكل منطبقين فهما متوازيين. Propriété 2 ces deux droites sont parallèles à une même droite alors elles sont parallèles entre elles. دونك هنا هاد لا بروبريتي كتقول بان اذا كان عندنا واحد المستقيمين، مثلا عندنا دلتا كيوازي دي و دي بريم كيوازي دي، يعني بزوجهم كيوازيو نفس المستقيم. اذا فهاد المستقيمين اللي هما دلتا و دي بريم كذلك متوازيين. اذا دائما كان عندنا جوج ديال المستقيمات وبزوجهم كيوازيو واحد المستقيم ثالث، اذا فهاد جوج ديال المستقيمات فهما كذلك متوازيين. سي دي باراليل ا دي بريم دي باراليل دي بريم اي دي باراليل ا دلتا دي باراليل دلتا، الوغ دي بريم اللي هو هذا باراليل ا دلتا. 4 droites perpendiculaires مستقيمين متعامدين. Définition 5 deux droites D et delta sont perpendiculaires si ils se coupent en formant un angle droit. On note D perpendiculaire à delta. إذا كان عندنا واحد المستقيمين متقاطعين وكيكونوا واحد الزاوية قائمة، angle droit هي زاوية قائمة، إذا فهاد المستقيمين غيكونوا متعامدين. إذا فبالنسبة لهاد المستقيم للدلتا و دي كيتقاطعوا في النقطة اش كيكونوا واحد الزاوية قائمة لقياسها أو درجة قياس هاد الزاوية هو 90 درجة. إذا فهاد المستقيمين فهما متعامدين. A est une pointe de la droite. Delta, le point H est le projeté orthogonal de A sur la droite D. Et la longueur AH est appelée la distance entre A et D. هاد النقطة A كتنتمي لهاد المستقيم دلتا، والنقطة H كتسمى الإسقاط العمودي للنقطة A.
على المستقيم دي. إذا كنلاحظوا بأن كتسقط هكا عموديا على هذا المستقيم دي، وكتوضع في هذه النقطة، كأن هاد أ نزلات وصبحات في بلاصة النقطة اش. إذا كنقولوا بهاد اش هي الإسقاط العمودي على دي. إذا فهي الإسقاط العمودي ل وهاد المسافة اللي هي اش كتسمى المسافة ما بين النقطة والمستقيم دي. Propriété 3. Si deux droites sont perpendiculaires à une droite, alors elles sont parallèles. إذن إلا كان عندنا جوج ديال المستقيمات عموديين على نفس المستقيم، إذن فهما متوازيين. كما كنلاحظوا بأن دي و دي بريم كيتعامدوا مع دلتا، إذن فهاد المستقيمين فهما متوازيين. Si deux droites sont parallèles, alors toute droite perpendiculaire à l'une et perpendiculaire à l'autre. هنا كتقول البروبريتي إلا كان عندنا مستقيمين أو مجموعة من المستقيمات متوازية، فجميع المستقيمات العمودية على المستقيم واحد فهي بالتالي عمودية على المستقيمات الأخرى أو المستقيم الآخر. 5. demi-droite نصف المستقيم. Définition 6. La partie de la droite D colorée en rouge est appelée demi-droite. إذن في هاد الجزء اللي هو ملون بالأحمر كيتسمى demi-droite نصف مستقيم. D'origine A أصله A passant par le point B يمر من النقطة B on la note AB. إذن هاد نصف المستقيم demi-droite أصله A ويمر من B. إذن فكنوضعو A الأصل والنقطة التي يمر منها، وكنوضعو واحد المعقوفة ثم قوس. هذا هو الرمز اللي كنرمزو به نصف مستقيم. بالنسبة للمستقيم كنرمزو ليه بقوسين، مثلا المستقيم AB أو المستقيم AC مثلا. أما بالنسبة للنصف المستقيم فكنوضعو رأس أو الأصل ديال هذا المستقيم والنقطة اللي كمر منها وقريب من الأصل كنوضعو هاد المعقوفة ثم القوس. 6. segment هي القطعة. Définition 7. La partie de la droite AB colorée en rouge et compris AB هذه هي la partie rouge AB est appelé le segment AB ou BA. هذا الجزء من المستقيم اللي هو محدد ب AB، هاد النقطتين كيتسمى قطعة لو سيغمون. وبالنسبة للسيغمون كنرمزو ليها بمعقوفتين. إذن فعندنا AB غنوضع AB. إذن فهاد السيغمون كنسموها AB ولا BA. لو بوين A et B sont ses extrémités. إذن فهاد A و B كيتسماو طرفي هاد القطعة. extrémité هي طرفي. 7. milieu d'un segment. Définition 8. Le milieu d'un segment est le point de ce segment situé à égale distance de ses extrémités. إذن هاد النقطة اللي هي كنسموها le milieu de AB. الميليو هو منتصف القطعة. إذن فهاد المنتصف كيتواجد على نفس المسافة أو يبعد عن طرفي القطعة بنفس المسافة. مثلا هاد IA كتساوي IB. Et le milieu de segment AB signifie que I est le point de AB et I égale à IB. IA égale à IB. هاد المسافة أو هاد القياس يساوي هاد القياس. إذن ف I هي منتصف القطعة AB. Et le milieu de segment AB. نمروا للتمارين باش نفهموا الدرس أكثر. Exercice 1. On considère les points E, F, G. نعتبر نقاط E, F, G كما كنلاحظوا tracées envers les droites EF, EG et
اف جي. عندنا هاد النقط كما كنلاحظوا مطلوب لنا اننا ننشئوا او نرسموا المستقيمات او اف او جي اف جي باللون الاخضر. ناخذ مسطره وقلم ملون. ف او اف وهذا المستقيم هذا هو المستقيم او اف لا droite او اف او جي لا droite او جي et droite FG. هذو هما لي droite المطلوب منا ننشئوهم. دو marquer un point A sur EF, un point B sur EG et un point C sur FG. Donc عندنا A sur EF مثلا نقطة A هي هادي. point B sur EG مثلا B et C sur FG. C مثلا هنا. 3. Tracer en rouge les demi-droites EA, EC et GA. EA l'origine ديالو هو الدمي droite نص مستقيم. l'origine ديالو هو E. إذا غادي يبدا من هاد النقطة والمار من نقطة A. دونك هذا هو demi droite EC. دائما l'origine هو E et passe par C et GA. l'origine ديالو هو G et passe par A. الأصل ديالو G كيمر من نقطة A. إذن فهادو هما لي demi droite. 4. Tracer en bleu les segments AB, BC et AC. نرسمو les segments AB, BC et AC. les segments قلنا هما القطع. إذن فعندها الطرفين AB. إذن طرف A وطرف B. إذن هي segment AB segment BC القطعة BC les extrémités هما B et C et AC segment AC القطعة AC les extrémités هما A et C طرفين هما A و C. إذن هذا هو الشكل. exercice 2. on considère la figure ci-contre. نعتبر هذا الشكل. la droite EF coupe la droite D en A. la droite EH coupe la droite FG en B. complétez la figure en traçant les points AB. إذن عندنا هذا الشكل هو المستقيم D. عندنا النقاط E G H F خارج هذا المستقيم. والمطلوب منا هو أننا ننشئو المستقيم EF الذي يقطع D في A. إذن ف EF هو هذا كيقطع هذه النقطة A. ثم لا droite EH وهذا مستقيم EH coupe la droite FG en B. نرسمو المستقيم FG. هذا هو المستقيم FG وهذه النقطة B. donc رسمنا les points A et B. 3. Tracer une droite D. Placez les points R, C et A tels que R n'est pas un point de la droite D. C
est un point de la droite D, A est un point de la droite D. هذا المطلوب منا أننا نرسمو واحد المستقيم D، مستقيم D ونرسمو هاد النقط R و C و A بحيث R ما كتنتميش ل D. مثلا هذه النقطة R و C و A من المستقيم D. مثلا هذه هي النقطة A وهذه النقطة C. هذا هو الشكل. 3. Placer un point B sur le segment RA. هذه هي السيغمون RA، قطعة RA. مطلوب منا أننا نوضع واحد النقطة B من هاد القطعة. عندنا هذه النقطة B. 4. Placer un point E de la droite D tel que E est un point de la droite AC et E n'est pas un point de la demi-droite AC. إذن فالمطلوب منا أننا نشأو هاد النقطة اللي هي E من المستقيم D بحيث تكون E كتنتمي للمستقيم AC اللي هو نفسه المستقيم D، أو لا هاد AC فهو ضمن D. وكذلك E n'est pas un point de la demi-droite AC، وكذلك ما تكونش عندها أو ما تكونش داخل نصف المستقيم AC. هذا هو المستقيم AC، نصف المستقيم AC هذا هو المستقيم D اللي هو مستقيم AC. والنقطة A غادي ننشئوها بحيث كتنتمي لهذا المستقيم AC ولكن ما كتنتميش لهذا نصف المستقيم AC. دونك E غنوضعوها في هذه الجهة. مثلا نوضع E هي هذه. إذا كتلاحظوا فأن E كتنتمي ل AC، كتنتمي ل D ولكن ما كتنتميش لهذا النصف المستقيم AC اللي هو الأصل ديالو لوريجين ديالو A et passe par la point C. Exercice 4. 1. Reproduit la figure ci-contre. أعد النشأ أو رسم الشكل جانبه. هذا هو الشكل. مستقيم D ومستقيم دلتا. D et delta sont ci-contre en point O. 2. Construire un point M de la droite D et un point N de la droite delta tel que OM égale ON. المطلوب منا أن ننشئو M من هذا المستقيم اللي هو D و N نقطة من المستقيم دلتا بحيث هذه المسافة OM كتساوي ON. إذا غناخدو البركار، ناخدو قياس نختاروه أي قياس ونحددو واحد القوس على دلتا والقوس الثاني على دي بحيث هاد التقاطع بالنسبة تقاطع القوس والمستقيم دلتا عندنا النقطة N. تقاطع هاد القوس والمستقيم D هي النقطة M. إذن هذا هو الشكل. Exercice 5. 1. Tracer un segment EF de 6 cm de longueur. مطلوب أننا ننشئو واحد السيغمون اللي هي قطعة EF قياسها 6 سنتيمتر. Construire un point A tel que AE égale à 5 cm et AF égale à 7 cm. مطلوب كذلك أننا ننشئو واحد النقطة A بحيث تبعد عن E ب 5 سنتيمتر وتبعد عن F ب 7 سنتيمتر. أول حاجة أننا ننشئو EF 6 سنتيمتر. دونك ناخدو لا ريغل. هادي هي لا سيغمون AB ou bien EF. ثم ناخد فتحة البركار على 5 سنتيمتر 5 سنتيمتر. ناخد
5 سنتيمتر. نجي لعند لو بوان او، نرسم واحد القوس، ثم ناخد فتحة البيركار على 7 سنتيمتر. ناخد 7 سنتيمتر بحال هكا، ونجي لعند لو بوان اف، ونرسم تقاطع ديال هاد القوسين. إذن فهاد التقاطع هو نقطة أ، لو بوان أ هي هادي. إذن فهاد أ تبعد عن أو بي 5 سنتيمتر et de F par 7 cm. Exercice 6. Soit A, B et C 3 points non alignés. A و B و C 3 نقط غير مستقيمية. 1. Tracer le segment AB. المطلوب منا أننا نرسمو قطعة AB. أول حاجة ناخدو 3 نقط الغير مستقيمية A B et C. segment AB هي هادي. Tracer la demi-droite AC, la demi-droite AC, l'origine A et passe par C. Donc, la demi-droite AC. 3. Tracer la droite BC, la droite BC. هادي يمكن لي نمددها من الجهة هاد الدروات، وهاد المستقيم نمددو من هاد الجهة. 4. Placer le milieu O du segment AB. هادي السيغمون AB، مطلوب انني نرسم لو ميليو اللي هو منتصف القطعة. ناخد البركار اي فتحة، حدد قوسين، ثم نجيب من عند نقطة بي نفس الشيء. نحاول انني نبين التقاطع ديال هاد اقواس. ناخد مسطرة كأنني غادي نرسم هاد لادروات، ونحدد وبيان نرسم هاد لادروات. هذا هو لو ميليو دو A B اللي هو بوان O. 5. Placer un point I sur BC tel que I n'appartient pas à le segment BC. المطلوب لنا اننا نوضعو هاد النقطة I في المستقيم BC بحيث ما كتنتميش للقطعة BC. دونك هذا هو المستقيم BC، هذه القطعة BC. يمكن لي نوضع النقطة I في هذه الجهة أو لا في هذه الجهة، المهم أنها ما كتنتميش لهذه القطعة BC. 6. Placer un point G sur AC tel que C n'appartient pas à segment AG. المطلوب أنني نوضع هذه النقطة G في المستقيم AC. هذا هو المستقيم AC، يمكن لي أنني نمددو. عندي هنا في الأول طلب مني أنني نرسم دومي دروات AC. هذا هو المستقيم AC، لدروات AC. نوضع النقطة جي بحيث ما كتنتميش لهاد القطعة AG. دونك A هنا نوضع جي هاد الجهة. إذن فا سي ما موجوداش بالقطعة عفوا AG. هادي السيغمون AG أنا عندي بلاصة صغيرة، دونك تقدروا ترسموا المستقيم طويل وتوضعوها في هاد الجهة. المهم أنها تجي في هاد الكوتي ديال A. Exercice 7. On considère la figure suivante.
نعتبر الشكل التالي. عندنا droite ABC appartient à cette droite complétée par est un point 2 ou n'est pas un point 2. مطلوب منا أننا نكملو مكان هاد النقط. مثلا عندنا A و BC. إذا كانت النقطة A كتنتمي أولا من القطعة أو أنها ليست من هاد القطعة. إذن المهم أننا غادي نكملو من أو ليست من. بالنسبة ل A et BC, A est segment BC. Donc A n'est pas un point de BC. غادي نكتبو n'est pas un point de BC. A est demi-droite BC. Demi-droite BC هي هذا. Donc A n'est pas de demi-droite AC. إذا كنشوفوا بأنها ما كتنتميش لهذا النصف المستقيم. دونك غنكتبو n'est pas. أنا فقط نكتب n'est pas un point de BC. A et BC. La droite BC هي هذه. Donc A est un point de BC. هذا هو المستقيم BC و A منه. A et segment AC. A segment AC هي هذه. Donc A est un point de AC. Est un point de AC. B et CA. B, هذه هي point B و CA هو demi droite. l'origine ديالو هو C. إذن هذا هو CA. B est un point de CA. Est un point de CA. B est demi-droite AC. AC هي هذه. l'origine ديالها هو A. هذا هو AC. passe par B et C. Donc B est un point de AC. هي كتبان لنا أنها ضمن أو تنتمي لهذا نصف المستقيم AC. Est un point de AC. Bien de demi-droite AC. C et demi-droite AB. L'origine A. Donc C هي هذه demi-droite AC. AB pardon AB وهذا. Donc C est un point de demi-droite AB. Est un point. C est la demi-droite BA. l'origine A B pardon هذا هو demi-droite BA وهذا C كتبان لنا خارج هذا النصف المستقيم. donc C n'est pas un point de demi-droite BA. C est demi-droite AB. l'origine ديالو هو A. donc AB وهذا C هي كتبان لينا أنها ضمن هذا النصف المستقيم AB. donc C est un point de demi-droite AB. Exercice 8. Tracez deux droites D et delta 50 en haut. مطلوب أننا نرسمو مستقيم D ومستقيم دلتا يتقاطعوا في النقطة O. 1. Placez un point A appartient ou bien appartenant à D et un point B de delta. Donc, نرسمو D et delta. D et delta
50 en O, delta et D, le point O, A appartenant à D, donc à dire D, par exemple A, point A, B de delta, par exemple là, B, de placer un point M, tel que B appartient à la demi-droite MA. Donc, MA, ناخدو M هنا. هذه النقطة M. A appartient à demi-droite MA. MA هذا هو demi-droite MA. B ضمن هاد نصف المستقيم. Exercice 9. Tracer une droite D et placer deux points A et B qui appartiennent à la droite D. Donc مطلوب أننا نرسمو واحد المستقيم D. هو D. A et B appartiennent à D. هذه البوان A et point B. اللي نوضع A هنا أو B هنا. Placer un point N qui n'est pas sur la droite D. دونك نختارها يا إما هنا أو لا في هاد الجهة. المهم عندي الحرية نوضعها في أي جهة من هنا أو لا أي جهة من هاد البلاصة اللي هي تحت هاد المستقيم. Tracer un segment MN et la demi-droite NG contenant M, le point M. دونك عندي كذلك حرية فيما وضعت M. مثلا غناخد M هنا وهذه هي segment M demi-droite NG contenant M. مثلا غناخد جي في هاد الجهة. ضروري انها تكون في هاد الجهة. هذه هي جي دومي دغوات ان جي هي هادي. ام متواجدة في هاد دومي دغوات نصف المستقيم. كاين لي كذلك تكون عندي ان هنا نوضع ام في هاد الجهة. نرسم سيغمون ام ان هي هادي والجي نوضعها في هاد الجهة. هذه هي الجي بحيث ام كتنتمي دومي سيغمون دومي دغوات ان جي هو هاد نصف المستقيم. إذن فعندي الحرية في نرسم هاد الشكل. Exercice 10. Utiliser le tige GeoGebra pour tracer les parallèles à la droite delta passant par D et E. إذن مطلوب منا أننا نستعملو الأداة الهندسية لرسم الموازي لدلتا والمار من دي وكذلك الموازي لدلتا والمار من أ. دونك هذا هو الشكل. ناخد الأداة وهي الكوس. ناخد هذا الجزء اللي هو عمودي على دلتا بيربونديكولير ا دلتا ونرسم كذلك لا droite بيربونديكولير على هذا الجزء اللي أنا رسمت باس بار دي. أنا نزول هاد الجزء. نكمل الشكل ديالي بواسطة المسطرة. دونك هذه هي لا droite باس بار دي اي باراليل ا دلتا. نفس الشيء بالنسبة لا droite باراليل ا دلتا اي باس بار او. دائما كنرسمو بيربونديكولير على هاد لا دغوات باش كنكملو الرسم ديالنا. نستعانو به باش نرسمو الموازي اللي هو باراليل. دونك هذا هو او هذه لا دغوات باراليل
A delta et passe par E.